ساکنان شهر اسفره به استفاده ثمرناک زمین‌های نزد حولیگی دقت جدی ظاهر نموده، از این حساب فایده خوب هم به دست می‌آورند. ساکن جماعت دهاتی زمرد صفاخان موسویف زمین نزد حولیگی خود را ثمرناک استفاده نموده، به این واسطه همه ساله هم احتیاجات خانواده خود را با سبزیجات تر و تازه و میوه‌جات تأمین می‌نماید. او در زمین خود بیش از 25 بیخ درختان گوناگون چون بهی، آلوچه، شفتالو، سیب، زردالو، سیاه‌آلو، چهارمغز و غیره شنانیده است که همه ساله از آن حاصل دلخواه به دست می‌آورد. اینچنین در پایه زیر درختان پامیدور، بادرینگ، قلمفور، سبزی، کارتوشکا، تورب، ریحان، شلغم نیز در مهلت‌های معین و موسمی کشت نموده، از این زمین در یک سال 2-3 حاصل به دست می‌آورد. صفاخان میگوید که در زمین نزد حولیگی مهنت نموده، به این واسطه هم استراحت میکند و هم برای فراوانی خانه روزگارش رزق و روزی در مییابد. участки наздики ҳавлиги худамро оқилона истифода бурда ҳар як ба ҷаби онро истифода мебарам, ки дар участки наздики ҳавлиги худам аз ҳар як намуди зироатҳо шинондаам, ки ин барои иқтисодиёти оилаи ман хеле ёрии калон мерасонад. ба ғайр аз ин дар участки наздики ҳавлиги худам аз ҳар як намуди дарахтони мевадор яктогӣ бошад ҳам шинондаам, ки барои набирагон ва таъмини оила хеле зарур ва муфид мебошад. ба ғайр аз ин дар участки наздики ҳавлиги худам дарахтони ороишӣ низ парвариш мекунам, ки дар ҳавлиам дарахти каталам шинондаам. ғайр аз он лиму парвариш мекунам, боз дарахти акатсия ва павлония парвариш карда истодаам. صفاخان موسویف ذکر نمود که همه ساله با رعایت طلبات صفتی آماده‌سازی از حاصل سبزیجات پرورش نموده‌اش در ظرف‌های شیشگی کنسروهای میوه و سبزیجات، مربا و خورش‌ها تیار می‌نماید که آن در فصل زمستان در روزگارش وسیع استفاده می‌شوند. باید گفت که مثل صفاخان موسویف در دهه ساکنان زیادند که همه ساله با کاربری عاقلانه و ثمرناک و طرز خوبی استفاده هر قطعه زمین نزد حولیگی خود نه تنها در فراوانی خانه همروزه اینچنین در بودجه عائله نیز حصه می‌گذارند. مهنت این نفران نه تنها شایان احسان بلکه نمونه کاربری دوربینانه نسبت به استفاده زمین است. با این عمل خود آنها نه تنها در پیشبرد سطح روزگار و غنی گردانیدن دسترخوان خانواده سهم می‌گذارند، بلکه تا اندازه با تأمین گردیدن بازار داخلی با محصولات تر و تازه بهاری و پست‌شوی نرخ آن در بازارها نیز حصه می‌گذارند. صابر ایوبی، صاحبان قربان، شهر اسفره، اخبار.